بانکیں گوارے گوشی، ٹک ٹاک ءِ توکا یک بچکے منی گوما رابطہ کتا، گوشتگی کہ تو منا دوست بے، منا تئی گوما محبت ہے۔ گوشی، من گوشتا کہ منا تو دوست نہ بے، منا تئی گوما محبت نیست ہے۔ بلے پدا بھی بچک ءَ میسج کنگ اور رابطہ کنگ گوما جنگ کتا، کوکار کتا، ہبرے کتا۔ گوشی رندا اے بچکا منا پدا ہلت داتا، دگہ یک جنکے گوما رابطہ بوتا، دگہ یک جنکے گوما نوں اورسور بوتا۔ گوشی حالانکہ گوارا گوشتگی کہ وتی گوارا بگو، بس یک برے پدا منی زندگی ءِ توکا بیا۔ نوں ہمدا اے جنک ءِ گوار اے بچک ءِ گوما گپا بی، جنک چہ دنیا چہ رخصت بی۔ پرچا اے جنک ءِ بازیں سوچگا چہ آئی ءِ دماغ خراب باں، دماغ ءِ رگی ترکاں، نوں دماغ کنگو۔ یک سالے، 1.5 سال تک اے دوئیں یک و دومی گوما گپ کناں، وعدہ ہمی بی کہ ما دوئیں یک و دومی گوما سور کناں۔ نوں بچا پدا اے بچک دگہ یک جنکے پسند کن۔ اے جنک حالانکہ آئی کرا فریاد کن کہ منی دست حالا مدے کہ منا سک دیر ایں تئی گوما رابطہ اور منا تئی نوں عادت ایں۔ بلے بچک جنک ءِ یک گپے گوش نہ داری، دومی جنک ءِ گوما روگوں۔ وھدے کہ دومی جنک اے بچک ءَ دھوکہ دا، پدا واپس اے جنک ءِ سرا فون کن۔ وھدے کہ جنک ءِ سرا فون کن، جنک ءِ اے ٹی وی حالات خراب باں، گڑا جنک ءِ گوار فون ءَ چست کن۔ نوں جنک ءِ گوار اے بچک ءِ گوما گپا بی، نوں شروعات ءَ اے